اسلام عليڪم ناظرين مان آهيان شيف فيصل تان ڏسو پيا kitchen with Faisal Dharti T V تي تمام بهترين پروگرام تان جي لاء کڻي ايندا آهيون هر دفعي نئين ريسپيز هونديون آهن تان جي فرمائش هونديون آهن هاڻي سيارو اچي پيو ته سياري جي حساب سان به تمام بهترين کاڌا ٺاهڻ سيکاريون پيا هن ۾ ڪافي ساري ورائٽي آهن ۽ سوپس به هاڻي شروع ڪنداسين هن سان گڏ لوڪي جي کيرڻي ٺهندي آهي جيئن گجرن جي به ٺهندي آهي چانورن جي اسان ٺاهيندا آهيون سوجي جي ٺاهيندا آهيون ته لوڪي جي به کيرڻي ٺهندي آهي هن کي چئبو آهي گلي فردوس. هاڻي اسان ڇا ڪنداسين سيڪنڊ ريسپي اسٽارٽ ڪيون ٿا سيڪنڊ ريسپي اسان جي ڇا آهي گلي فردوس. گلے فردوس کے لیے ہمیں لینا ہے ایک لیٹر دودھ اور دودھ یہاں پہ ہمارا ہوا ہوا ہے بوائل، ٹھیک ہے، دودھ ہوا ہوا ہے بوائل، یہ گرم ہے۔ اس میں ہم ڈال دیں گے سب سے پہلے چینی۔ ایک لیٹر میں 8 کھانے کے چمچ چینی بہت ہوتی ہے۔ ٹیبل اسپون جس سے ہم چاول کھاتے ہیں نا، وہ آپ نے 1 لیٹر میں 8 سے 10 کھانے کے چمچ، زیادہ سے 10 ٹیبل اسپون بھر کے آپ نہ ڈالا کریں چینی، پھر وہ بہت میٹھا ہو جاتا ہے۔ بالکل بیلنس میں 1 لیٹر میں 8 سے 10 کھانے کے چمچ چینی کافی ہوتی ہے، ٹھیک ہے۔ 1 لیٹر کھیر میں 8 کان 10 کھائڻ جا چمچا کنڊ ڪافي هوندي آهي۔ وڌيڪ نه وجهندا ڪيو، 1 ڪپ، سوا ڪپ، ڏيڍ ڪپ، هو الاهي مٺو ٿي ويندو آهي۔ ته هي بلڪل ماپي رکيل آهي هتي کنڊ سان، ٺيڪ آهي۔ هي کنڊ هلي وئي هن جي اندر۔ کنڊ وجهڻ کان پوء هن جي اندر ڇا وجهنداسين؟ يا ته توهان چانورن جو اٽو استعمال ڪندو يا ته پوء چانور پسائي رکندو۔ 4-5 کائڻ جا چمچا چانور پاڻي ۾ اڌ ڪپ کير ۾ يا اڌ ڪپ پاڻي ۾ پسائي رکي ڇڏجو 2 ڪلاڪ پهرين۔ جڏهن چانور ڦلجي ويندو، وڏو ٿي ويندو، نرم ٿي ويندو، پوء چانور کي ٿورو سو اکري موري ۾ ڪٽي وٺجو يا گرائنڊ ڪري وجهي ڇڏجو۔ ثابت چانور به توهان جي مرضي آهي هن ۾ وجهي سگهو ٿا، ٺيڪ آهي۔ پسائڻ کان پوء هن جي بعد جڏهن چانور، مان هن ۾ چانور نه پيو وجهان، مان هن ۾ وجهندم چانورن جو اٽو۔ اڇا مين يهان پي يوز ڪرون گا چاول ڪا آٽا، ٺيڪ هي، 3 سے 4 کھانے کے چمچ۔ کھیر میں ہم ڈالتے ہیں چاول بھیگے ہوئے، اگر بھیگے ہوئے چاول ڈالیں گے تو 4 کھانے کے چمچ بھر کے کچے چاول آپ نے 1 کپ سے تھوڑا کم پانی لے کے اس میں بھگو دینے 1.5-2 گھنٹہ پہلے، تاکہ چاول پھول جائے گا، نرم ہو جائے گا۔ اس کے بعد اس کو تھوڑا سا گرائنڈ کر کے آپ نے پانی نکال کے گرائنڈ کر کے اور اس کو ڈال دیں، تھوڑے سے دودھ کے ساتھ گرائنڈ کر دیں یا سل بٹے پہ پیس کے بھی ڈال سکتی ہیں، ٹھیک ہے۔ لوڪي کو آپ نے تقريباً 15 سے 20 منٹ پڪانا ہے۔ لوڪي کي توهان 15 کان 20 منٽ پچائيندو۔ اسی دوران ہم اس میں ڈالیں گے الائچی کا پاؤڈر 1 چائے کا چمچ۔ 12 سے 15 الائچیاں چھلکے کے ساتھ آپ نے پیس لینی ہے، ٹھیک ہے۔ چھلکے کے ساتھ بالکل باریک پیس لینی ہے، چھلکا پھینکنا نہیں ہے، کیونکہ الائچی کا جو دانہ ہوتا ہے نا، اس سے زیادہ اس کے چھلکے میں خوشبو ہوتی ہے اور فلیور ہوتا ہے۔ تو الائچی کا چھلکا بالکل گرائنڈ کر کے ساتھ ڈال دیا کریں۔ ننڍي ڦوٽن جو جيڪو پائوڊر ٺاهيندا آهيون نا، ان جي جيڪا ڇلڪو هوندو آهي نا، اهو نه ڦٽو ڪندا ڪيو، ٺيڪ آهي۔ هن ۾ ئي وڌيڪ خوشبو هوندي آهي بنسبت ڌاڻن جي۔ ته ڇلڪي سان گڏ هن کي پيسي چڱي طرح پيسي ڇڏجو۔ پيسڻ کان پوء هن کي گرائنڊ ڪري هن ۾ وجهي ڇڏجو۔ لوڪي سان گڏ پچندو رهندو، تاڪه لوڪي جي اسميل جيڪا هوندي آهي اهو به ختم ٿي ويندي ۽ ڇلڪن سان هن ۾ خوشبو اچڻ شروع ٿي ويندي۔ لوڪي ڪي اسميل ختم هو جاتي هي اور بهت اڇا سا اس ۾ فليور آنا شروع هو جاتا هي، ٺيڪ هي۔ اس ڪي بعد هم اس ۾ کھویا بھی ڈال سکتے ہیں، ڈرائی ملک پاؤڈر بھی ڈال سکتے ہیں، وہ آپ کی مرضی آپ کس طرح اس کو بناتی ہیں، لیکن یہاں پہ ہم ڈرائی ملک پاؤڈر لیں گے ہاف کپ جتنا، آخر میں ڈالیں گے۔ اب لوکی جب ہماری یہاں پہ اچھی سی پکنے شروع ہو گئی ہے، تو یہاں پہ ہم نے لینا ہے چاول کا آٹا 3 سے 4 کھانے کے چمچ۔ اور کبھی بھی چاول کا آٹا ڈائریکٹ نہیں ڈالا جاتا، ٹھیک ہے۔ چاول کا آٹا کبھی بھی ڈائریکٹ نہیں ڈالا جاتا، ہمیشہ پانی میں یا دودھ میں اس کو ڈیزالو کر کے اچھی طرح سے گٹھلی ختم کریں، اور پھر ہم اس میں ایڈ کریں گے، ٹھیک ہے۔ یہ دیکھیں، چڱي طرح هن کي ڦيٽندو تاڪه داڻا نه هجن، گٺلي نه ٺهي۔ چانورن جو اٽو هتي مان ڦيٽي ڇڏيو آهي ۽ هاڻي ٿورو ٿورو هن جي اندر چانورن جو اٽو به وجهنداسين۔ یہ پکتا رہے گا اور یہ سب گاڑھا ہوتا رہے گا۔ 3 کھانے کے چمچ کافی ہے، 2 سے 3 کھانے کے چمچ، بہت زیادہ نہیں ڈالیں گے ورنہ بالکل ایک دم ربڑ کی طرح کھیر ہو جائے گی، ٹھیک ہے۔ اب اس کو پکاتے رہیں گے ہلکی آنچ پہ 20 منٹ تک۔ آپ نے چمچ چلاتے رہنا ہے، بوائلنگ سے گرے نہ باہر آ کے۔ اس طرح آپ چمچ چلاتی رہیں۔ بہت ہی مزیدار سی یہ لوکی کی کھیر بنتی ہے، گلے فردوس کہتے ہیں اس کو۔ اس میں ابھی کیوڑا ایسنس بھی ڈالیں گے، جو ہم یہاں پہ یوز کریں گے سیک کا، ٹھیک ہے۔ سیک کا کیوڑا ایسنس بھی جائے گا۔ اگر کیوڑا واٹر ڈال رہی ہیں، تو آپ نے 1 کھانے کا چمچ ڈالنا ہے۔ اگر کیوڑا ایسنس ڈالنا ہے، تو اس کی جو کیپ ہوتی ہے نا، یہ والی، یہ ہاف ڈالیں گی، کوارٹر ڈالیں گی، بہت زیادہ نہیں، ہاف یا کوارٹر، ٹھیک ہے۔ اس کا یہ بہت اسٹرانگ فلیور ہوتا ہے، لیکن جو لیکوڈ فارم میں کیوڑا واٹر ملتا ہے، وہ ہم زیادہ ڈالتے ہیں، یہ کم ڈالا جاتا ہے۔ اگر آپ نے یہ بھر کے ڈالا، تو اگربتی کی طرح فلیور آپ کو فیل ہوگا منہ میں، ٹھیک ہے۔ کیوڑا ایسنس، جيترا به ايسنس اسان يوز ڪندا آهيون نه، هن کي ٿورو ڪوانٽٽي ۾ وجهبو آهي۔ لڪوڊ وارو جيڪو اسان ڪيوڙا واٽر وجهندا آهيون، پاڻي وڏي بوتلن ۾ ملي ٿو، پلاسٽڪ واري شيشن ۾، ته اهي توهان هڪ کائڻ جو چمچو وجهندو۔ هي جيڪو آهي، هي گهٽ وجهندو، اڌ چانهه جو چمچو۔ اور اس کو پکاتے رہیں گے 20 سے 25 منٹ، ٹھیک ہے۔ بہت ہی زبردست سا ہمارا۔ यहाँ पे तैयार हो जाएगा गुले फिरदौस। देखें इसकी लेयर बन गई। ये है dry milk powder, half cup से ज़्यादा ऊपर थोड़ा है, या तो फीका खोया है तो वो आप आधा पाव लेके हाथ से मसल के डाल सकती हैं। इसमें ड्राई मिल्क पाउडर डाल रहा हूँ, इस तरह ऊपर से फैला के डाला और इसको आपने स्पून से मिक्स करना है। ये खोए की तरह टेक्सचर आ जाएगा, ठीक है। खुश्क खीर है, अच्छा बगैर इसके भी बन जाता है, ऐसे भी खा सकते हैं, लेकिन इससे क्या होता है कि खोए से और इससे फ्लेवर बड़ा अच्छा आता है। अगर नहीं है खोया वगैरह कुछ भी आपके पास ना ड्राई मिल्क पाउडर है तो आप वैसे भी बना के खा सकती हैं, लेकिन इसमें क्या होता है क्रीमी टेक्सचर आता है। अच्छा फ्रेश क्रीम भी डाल सकती हैं इसकी जगह, फ्रेश क्रीम का आधा पैकेट भी थोड़ी नीम ठंडी करके फ्रेश क्रीम का आधा पैकेट भी इसमें डाल सकते हैं। अगर आपके पास ड्राई मिल्क पाउडर नहीं है, खोया नहीं है, तो आप फ्रेश क्रीम भी डाल सकते हैं आधा पैकेट, ठीक है। अगर तव्हां वटि ख़ुश्क खीर न आहे त तव्हां हिन में ख़ुश्क उहो बि विझी सघो था, छा चवंदा आहिनि जेको फ्रेश क्रीम, ठीक है। इसको निकाल देते हैं। देखें कितना ज़बरदस्त इसमें ग्रीन सा शेड आ रहा है। ये गुले फिरदौस बहुत ही ज़बरदस्त लौकी की खीर बनती है। मूली की खीर, मूली का हलवा, ये भी आपको बनाना सिखाऊंगा, ठीक है। मूली की खीर, मूली का हलवा तो इंशाल्लाह बनाते रहेंगे। गाजर की खीर मैंने आपको बनाना सिखा दी थी, जिसे गजरेला कहते हैं, लास्ट एपिसोड्स में। तो इस तरह अब सर्दियाँ आ रही हैं। अच्छा सर्दियों में आप इसको गर्म खाएँ, बहुत मज़े का लगता है। नाश्ते में बनाएं, वैसे शाम में रात में बनाएं, और गर्मियों में आप इसको ठंडा करके खाएं, ठीक है। सर्दियुनि में सियारे में तव्हां हिनखे गरम करे खाईंदव ऐं जीअं तव्हां गर्मियुनि में खाईंदव त फ्रिज में रखी थधो करे खाईंदव, ठीक है। हीअ असांजो गुले फिरदौस तयारु थी वियो। हिन जे मथां बादाम पिस्तो जेको तव्हांखे सुठो लॻे, बादाम है पिस्ता जो आपको पसंद है, ड्राई फ्रूट ना भी डालें, नहीं है तो ना भी डालें, ठीक है। कोई ज़रूरत नहीं है ज़बरदस्ती की चीज़ें डालने की, अगर नहीं है, क्योंकि चीज़ें महंगी होती हैं। आप नॉर्मल घर में अगर बना रही हैं तो आप इसी तरह भी बनाएं। ज़रूरी नहीं कि हम ड्राई फ्रूट के चक्कर में ही रह जाएं कि नहीं ड्राई फ्रूट नहीं तो कैसे बनाएंगे। आप ऐसे भी बना के खा सकते हैं, बच्चों को बना के दें, लौकी की कोई स्मेल नहीं होगी, बड़ा ज़बरदस्त इसमें फ्लेवर आएगा। ये देखिए हमारा गुले फिरदौस तैयार हो गया।